محمد حجازی در کتاب هزار سخن خود می‌فرماید که فرزندان مثال مصالح هستند که پدر و مادر آنها را باید به کار ببرد. یعنی نورسان و کودکان از زمان خردی به محبت و تربیت والدانشان نیاز دارند. زین سبب والدان را، پدر و مادران را ضرور است که فرزندان را واقعا در روحیه خودشناسی و خودآگاهی ملی تربیت کنند. درود به فرد شما بیننده ذکی و دانشمند و هوشفهم تلویزیون سفینه. سلسله برنامه دنیا پر از جوانی است روی اکران های شما و من با شما هستم طول چند دقیقه سید انور بابا جان. دوستان عزتمند، ما تصمیم گرفتیم گروه ایجادی که این هفته اطراف موضوع سبب و عامل های سر زدن نزاع و مناقشه ها میان نورسان و جوانان که در محل ها و در ناحیه ها و در شهرهای مختلف وطن عزیزمان تاجیکستان بیشتاسا زندگی میکنند برنامه تهیه بسازیم و دعوت نمودیم نماینده ها را، متخصصان را از معارف ولایت ختلان که من ایشان را خیر مقدم میگویم به تلویزیون سفینه. امیدوار هستم که اندیشه های بیکر، سازنده، سودمند را اطراف این موضوع که واقعا عین مدعا داغ است پیشنهاد خواهد کرد و اندیشه های شما برای برطرف کردن این مشکلی که واقعا مثل یک مریضی کهنه گردیده است راه حل را خواهد یافت. مناقشه های گروهی میان جوانان صنف های بالایی اساساً بین مکتب یا بین صنف است. به اندیشه شما چرا چنین است؟ برای چی یک حس بدبینی میان جوانانی که در صنف‌های بالایی، در مکتب‌های مختلف، در محل‌های مختلف زندگی می‌کنند رخ می‌دهد؟ زمینه‌های این بدبینی از کجا منشأ می‌گیرد؟ چون که ما اگر سرچشمه این مشکلی را اینجا نگوییم راه حل را نمی‌یابیم. سیاست امروزه دولت حکومت جمهوری تاجیکستان بخصوص سیاست پیشگرفته معارف پروران اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت جناب عالی محترم امام علی رحمان در همچون یک ساحه کلیدی و ساحه که پیشبرنده دولت و حکومت است محسوب می‌یابد. بنابراین امروز در ساحه معارف برای پیشبرد ساحه معارف و عموما پیشرفت ساحه معارف سندهای معیاری حقوقی دارای استانداردهای بین المللی روی کار آمده ایستادند و تحت چارچوبه این سندهای معیاری حقوقی امروز ساحه معارف در تعلیم و تربیت نسل نورس حصه‌گذاری نموده ایستاده است. چرا که به همگان معلوم است امروز پوشیده نیست که در بین جوانان و نورسان پیدا شدن هر گونه حالت‌های نامطلوب از جمله مناقشه‌های بین همدیگری، بین صنفی، بین قومی، بین دهوی و بین مؤسسوی جای دارند. بله. قید کردن به مورد است که اصلا سرچشمه این مناقشه ها این پیش از همه در روحیه خود کودک پیدا شدن یک حس بدبینی، یک حس نادیدگیری، بله، نادیدگیری از هر گونه خصلت‌های نیک انسانی و دیگر پدیده‌های هستند که امروز نورسان و جوانان را به این گونه حالت‌ها وادار می‌سازد. از این لحاظ ما کلانسالان باید همیشه در هر یک لحظه با جوانان و نورسان پیش از همه در تربیت هر روزه آنها از خودشناسی، خودآگاهی ملی، احترام ارزش‌های ملی، احترام نسبت به کلانسالان، احترام نسبت به استادان در ضمیر آنها جای دهیم و با آنها همیشه دوستی و برادری و یکدلی را تلقین نماییم. و پوشیده نیست که امروز ما تاجیکستان عزیز ما مثل دیگر کشورهای پیشرفته دنیا در روند جهانشوی قرار دارد و همچنین در این زمینه پیشرفت علم و تکنیک از جمله تکنولوژی معاصر خیلی اوج گرفته است و تماشای هر گونه رولیک ها، هر گونه نوارها، هر گونه فیلم های دارای خاراکتر فحش و غارت و بدبینی و قتل و کشتار و دیگر حالتهای نامطلوب البته میتوانند به جهت روحی روانی کودک تاثیر منفی خود را رسانند و من فکر میکنم که همچون متخصص این روند یعنی روند گذاشتن و استفاده به مورد تکنولوژی معاصر امروز به همین حالتها
навҷавонону наврасони моро оварда расонда истодааст. ба атроф назар кунем, мо ҳама пеш аз ҳама волидон, муассисаҳои таълимӣ ва ҳамчунин атроф аҳли ҷомеат дар таълиму тарбияи насли имрӯза вазифа дорем ва ҳар яки мо дар назди ҳар як ҷавону наврасе ки имрӯз ба таълиму тарбия муҳтоҷ аст, мо вазифа дорем ки ба онҳо дар бораи меҳру муҳаббат, дӯстӣ, рафоқат ҳамеша гуфтугузор намоем. ва як чизро қайд кардан ба маврид аст ки аслан тарбия, пояи тарбия, сутуми тарбия аз оила шурӯъ мешавад. тарбияи оилавӣ дар ҳаёти шахсият як мақоми хосаро дорад. бинобар ҳамин ман фикр мекунам аксарият таҳлилҳо нишон медиҳанд ки ҳамон нафароне ки имрӯз ба чунин ҷиноятҳо даст мезананд, агар ҳамин хел фаҳмонем, ё ки ба чунин ҳолатҳо дучор мешаванд, инҳо аз ҳамон оилаҳое ҳастанд ки дар ҳақиқат дар ҳамон оилаҳо тарбияи оилавӣ хеле суст бароҳ монда шудааст. як чизро бояд фаромӯш накунем ки дар оила нақши падар дар тарбияи фарзанд хеле бузург аст, калидӣ аст. ва инҷа ман гумон мекунам ки нақши падар дар оила намерасад. муаллим ишора карданд ки аз бемасъулиятӣ бархи падару модар, истифодаи нодурусти технологияи муосир, тамошои масалан филмҳое ки тарғиб мекунанд масалан ҳолати кушторо, ҳолати зану занинро ва боз дар ин ҷо як деги дигар омилҳое ҳаст ки ман гумон мекунам шумо чун намояндаи маориф ҳастед, бояд аз ин огаҳӣ дошта бошед ва марҳамат мо шуморо мешунавем. яке аз масъалаи асосие ки имрӯз дар самти косташавии тарбияи ҷавонон ё ин ки наврасон мушоҳида мегардад, ин дар ҳадди зарурӣ фаъолият накардани се ниҳоди асосие ки имрӯз мову шумо медонем, инам бошад ниҳоди асосии муассиса, ҷомеа ва падару модар ки ин вақте ки ин се ниҳод дар якҷоягӣ агар кору фаъолият намоянд, мо метавонем фарзандонро дуруст тарбия намоем. муаллимаи азиз, шумо ҳамин се ниҳодро гунаҳгор мекунед, яъне ки пайвастагӣ занҷира миёни ҳамин се ниҳод нест барои тарбияи фарзандон? ман намегӯям ки фаъолият намекунад, ҳастанд падару модароне ки масъулият доранд, лекин дар самти анамин мушкилие ки имрӯз мавриди баррасӣ қарор дода шуда истодааст ва таҳлилҳо ҳам нишон медиҳад, ҳангоми муайян кардан, ҳангоми таҳлил намудан аксаран аз ҳамон оилаҳое бармеояд ки воқеан ҳам оилаҳои осебпазиранд, оилаҳое ки имрӯз бо муассисаҳои таълимӣ робитаи зич надоранд, оилаҳое ки имрӯз уҳдадорие ки бевосита дар самти он қонуни масъулияти падару модар онро вазифадор кардаанд, аз он бархурдор нестанд. масалан осебпазир гуфта, шумо чиро дар назар доред? тарбияи он ба зиммаи васеъ ё ин ки ба зиммаи ягон хештабор ё ин ки наздикони онҳо вогузошта шудааст, ин ҳам оилаи осебпазир ба ҳисоб меравад ва дар раванди ин оилаҳое ҳастанд ки имрӯз падару модар ҳастанд, вале аз раванди таълиму тарбияи фарзанди худ бетафовутанд, яъне ба муассисаҳои таълимӣ ворид намегарданд, пурсиш намекунанд, аз омӯзгорон намепурсанд ки фарзанди онҳо дар муассисаи таълимӣ ба кадом чӣ тавр тарбия мегирад ё ин ки чӣ тавр таълим мегирад. ҳолатҳое мешавад ки омӯзгорон мисол чанд маротиба падару модаронро даъват мекунанд, лекин падару модарон ба муассисаи таълимӣ намеоянд. ин пайдо мешавад, сарчашма мегирад аз оне ки имрӯз мо ҳамун се ниҳодеро ки дар он ҷо қайд намудем. ва дар баробари ин ман мехостам қайд намоям ки воқеан ҳам имрӯз тарбияи ҷавонон, тарбияи наврасон танҳо ба зиммаи омӯзгор ё ин ки танҳо ба зиммаи муассисаи таълимӣ вогузор карда нашудааст ва имрӯз мо хоҳем ки дар оянда як насли созанда, дар оянда хоҳем ки як наслеро тарбия намоем ки фардо вобаста чӣ тавре ки пешвои муаззами миллат дар баромаду таъкидҳои худ қайд менамоянд ки ояндаи ин давлату миллат дар дасти мутахассисони арзандаи ин давлат ҳастанд ё ин ки дар дасти ҷавонон ҳастанд ва мо метавонем дар якҷоягӣ ҳамон ниҳодҳое ки мо дар боло қайд намудем, омӯзгорон ё ин ки муассисаҳои таълимӣ, ҷомеа ва падару модар дар якҷоя агар вазифаи асосии худ рисолати дурусти тарбияи фарзандонро иҷро намоем, мо метавонем дар оянда фарзандони банангу номуси ин давлатро тарбия намоем. шумо бигӯед ки чаро ҳамин масъала ҳамин гуна мондааст ҳоло ҳам ҳамчун доғ дар ҷомеаи имрӯз? масалан маълима ишора карданд ки волидон бо масалан макотибҳо кам ҳамкорӣ доранд. на ҳама волидон дар ин ҷо масалан дуруст аст, кам ҳамкорӣ доранд. масалан хуб аз ҷониби мақомотҳои масалан ҳифзи ҳуқуқ
از جانب نماینده های معارف در محل ها شما مثلا گفتگوزار و چاره‌بینی ها وابسته به همین موضوع ها میگذرانید؟ با قرار حکومت جمهوری تاجیکستان از 3 ایولی سال 2020 تحت رقم 431 همین برنامه پیشگیری حقوق ویرانکنی در بین نابالغان برای سالهای 2020 و 2024 تصدیق شده است و هدف این برنامه از چی عبارت است؟ هدف پیش از همه هدف این برنامه یعنی که همین کودکان را در تربیه وطن دوستی، انسان دوستی و افتخار وطنداری تربیه کردن ما آموزگاران است و البته در اینجا همکسبان ما که ابراز داشتن و مناقشه بین خوانندگان صنف 11 رو گفته گذاشتن، ما گفته می توانیم که سببی یعنی که سبب دیگر یعنی که عامل دیگری که دست به جنایت زدن انمین گروه خوانندگان صنف‌های بالایی در آن است که راستی گپ امروز از جانب بعضی اویله ها یعنی که تاثیر اویله است که یعنی که اویله از یکدیگر پدر مادر جدا می شوند و انمین کودک در تربیه در یا بیبی یا امک میموند. گفتنی نیستیم که همه گناه در گردن پدر و مادر، ما گفتنی هستیم که یعنی که سببی همین جداشوی بسیاری اویله ها است که من همین نابالغان امروز در کوچه میمونند. یعنی یک عامل رو شما در همین میبینید؟ بله یک عامل رو ما در همین میبینم که یعنی سببش یعنی جداشوی اویله ها. اول تربیه است، بعد تعلیم. اگر تربیه نباشد تعلیم پایدار نیست. البته ما باید همچون ما آموزگار باید با والدین یعنی زیج علاقمند باشیم. یعنی که کودکی هست که همون روزی که با مکتب میبیاید میکنه حالتی که در اولی اگون پرابلموی وای باشد که تبش خوش نیست. باید اگر درسی اگر 25 خواننده باشد باید 25 خاراکتر وجود دیده میشود. برای همین آموزگار باید توباور باشد، باید از احوال کودک باید بخبر باشد. در اینجا همکسبان ما بسیار عامل ها را گفته گذاشتن و این سوالی است که پشت پرده گپ زدن لازم نیست. و ما در اینجا جمع شدیم که همین سبب و شرایط هایی که کودکان امروزه و من جوانان امروزه دست به مناقشه ها میزنند ما باید آشکار گپ زنیم. ما برمیگردیم به 10-15 سال پیش که کودکان در مکتب شخیل با تعلیم و تربیت فرا گرفته می شدند. سالهای پیشتر استفاده تلفن موبیلی در بین جوانان تماما نبود. امروز بینید که قدر با قول بازی ها در تلفن موبیلی وارد شبکه‌های اینترنتی می شوند کودک و هر گونه فیلم و نوارهایی که با تربیه کودک تاثیر منفی می رساند آنها رو دیده. این چنین این محورهایی که امروز در هر یک خانواده هست و کودکان ما از فیلم های ترکی تماشا میکنن، فیلم های عموما خارجی تماشا میکنن، اون با تربیه کودک به تاثیر نمیموند. در اینجا من گناهگار پدر مادر رو میسوبم. پیش وقت فرض میکنیم که مثال ما طلبه مکتب بودیم در خونه بغیر کتابخونی و بغیر هم کاری خونه دیگه اگه کار نبود، مثلا استفاده تلفن موبیلی بسیار نشستن در نزد تلویزیون این کارها نبود. امروز کودک امروزه بیشتر وقت خود را در استفاده تلفن موبیلی تماشای تلویزیون میگذروند. یعنی از معیار و از حد زیاد. از معیار زیاد و در اینجا نه پدر نه مادر به کودک توجه نمیکند که مثلا وظیفه خانگی داشتی یا که نداشتی. در هر یک برآمدی رهبری دولت سخن میراند ما آموزگاران از آن افتخار میکنیم که بیشتر به ساحه معارف توجه دارند و از ما آموزگارها هم وقتی که میگن که مکتب مکانی علم و دانش است، مفکور اساس آموزگار است، فکر میکنم که هر یک آموزگاری اصیلی که مسئولیت دارد این به وی به تاثیر نمیماند، زیرا وابستگی در همبستگی. ما گفتن نمیتونیم که شما سوال خوب دادین که وقتی که در هر یک خواننده در سن سال گزارش جوانان در من پیدا می شود، باید از ما آموزگاران وابستگی کلان دارد که ما توانسته باشیم، بله توانسته باشیم که درک خواننده را در همون خطایش بیدار سازیم که بچه خوبی من باید ما در همبستگی ما شویم، در من به مقصد نمی رسیم. زیرا همین زحمت هایی که فضای مساعدی که ما زندگی میکنیم همین با آسانی نصیب ما نگشته است. محض
زحمت های شبانه روزی رهبری دولت بود که ما این امنیت رو به دست آوردیم. برای جوانان چقدر مؤسسه ها در حق شده هستند. خواننده های ما در المپیاده های بین المللی اشتراک میکنند. این باعث افتخار است. لیکن باز هم رهبری دولت در نام قانون جمهوری تاجیکستان درباره مسئولیت تعلیم تربیت در کودک تغییرات در آوردن برای اینکه باید ما خواننده ها تا صنف 10 را فرا گیریم، زیرا زیر در نام سن سال میشد که خواننده به خطا راه میدهد. این مقصد اساسی رهبری دولت هم حکومت جمهوری تاجیکستان که در همبستگی اویله، مکتب و جامعه همبستگی کار کنند تا که جوانان ما رو از خطا کردن ایمین دارن. چی مشکلی شما رو ناراحت میکنه در سمت معارف در شهر نورک؟ بیده کمک اشکار حرف میزنید. بله، شما درست قید کردید. جایی که کار هست به کمبودی نیست. مشکلات هست که حالا هم باید ما زیادتر، زیرا رهبری دولت در این آزمون‌هایی رو که تشکیل کردن و به واسطه کتاب خواندن، یعنی که ما نفری که خواننده که کتاب زیادتر میخواند و هیچ وقت خطا نمیکند، زیرا وقتی که کتاب میخواند و کوشش میکند که خود را به قهرمان اساسی کتاب مبدل سازد. معلومه که اویلی پیشگیری حالتایی که با گروهی بین خوانندگان مناقشه ها با وجود می آید، من فکر میکنم پیش از همه این حالت نیست که در یک لحظه کوتاه این حادثه به وقوع آید. الکی چخیلی که در قانون مسئولیت پدر و مادر در تعلیم تربیت کودک قانون عملی کرده ایستاده است، وقت‌های هست که وقت‌هایی که شبانه و وقت‌هایی که روزانه. من را فکر میکنم که این لحظه‌های هستند که الکی اون مناقشه ها حالت‌های به وجود می آید که پیش از این اون گروه ها تیاری نسبت یکدیگر گپ و کاری که دارن خودشون میگویند. نه اینکه یک پدر و مادر و من همین بگیم که جامعه رو به تشویش آورده است. چون که معلومه قید کردم 3 عنصری است که امروز باید مثلا میگیریم خواننده در آنجا تربیت بگیرد. البته که من همین عنصری که مثلا میگیریم جامعه است، همین در جامعه بگیم ما بسیار از بی‌طرفی ظاهر میکنن. مثلا میگیم اون جنایتی که از طرف خودی مثلا میگیم یا خواننده یا جوانی که مثلا میگیم در جامعه میشود، همین جامعه مثلا میگیم کنار میگیرد، نادیده میگیرد. اگر جامعه انا همین مثلا میگیم سعی خودش گذارد، البته مثلا ما بتوانیم که روحی چنین انا همین مثلا میگیم جنایتکار از طرف مثلا میگیم جوانان پیشگیری کنیم. سمت اساسی سرزدن همین جنایتکار در بین نوبلغان این خالی ماندن فضای خواننده است. وقتی خالی خواننده و چنون همه ما آگاهی داریم تربیت الکی است، از خود باغچه سر می شود. وقتی کودک یک چیزی رو یک کاری رو بازی میکند، این الکی مهنت است. این الکی مهنت است. وقتی در مکتب میآید با آموزگار وابسته می شود، با سبب دیگری اساسی از خود راهبر صنف و خود خواننده وابستگی کلان دارد. آموزگار، چون که آموزگار وقتی علاقه‌ش یا که راهبر صنف با پدر و مادر نهایت نزدیک میکند، الکی از رفتار خواننده هم خیلی تصورات پیدا میکنه که رفتار خواننده کمی دیگر شده است. انا در این سند شعبه معارف ناحیه واسه یک اقدام خیلی خوب پیش گرفت که ما تشکیل کردن گروه‌های کاری هم از حساب شعبه معارف ناحیه، هم از مقامات حفظ حقوق، هم از طرف مؤسسه‌های تعلیمی از حساب آموزگاران با تجربه ریدهای شبانه تشکیل کردیم. مقصد از گذراندن ریدهای شبانه این سیر و گشت بی‌مورد خوانندگان از وقت مقرر گرده در کوچه و محله ها، این حالت در سیرکنی خوانندگان این بسیار در ناحیه واسه این اقدام خوب و فایده کلان داد. ما اویله را گناهگار میکنیم و یا گناهگار میکنیم؟ نه، کودک است. کودکی که از صنف 8 بالا شد منی خود را دارد، او علاقه بوای باید مناسبت با دیگر کرد. ما چیکار کنیم که پیش روی همین خیل کارهای ناسازگار نامطلوب رو گیریم؟ پیش از همه همکاری بین مقامات‌های محلی، اویله، مکتب، مؤسسه‌های حفظی، نهادهای حفظی حقوق و مؤسسه‌های دیگری که به واسطه در تعلیم تربیت پیشرفت موارد سهم دارند در همکاری باشیم، در همبستگی باشیم.
اگر ما این کارها رو با آنها نکنیم، پیش از همه تکنولوژی نوینی که در جمعیت پیدا شده است هم جهتی منفی هم جهتی مثبت خود را دارد که آن خواهیم نخواهیم با ما تاثیر منفی خود را میرساند. از این رو در همکاری با وزارت کارهای داخلی، با شعبه‌های کارهای داخلی، با جماعت ها، با پدر و مادران یک نقشه چاره‌بینی پیشگیری همین خیلی حدیث های نوآور رو باید کردن لازم است. چی برنامه باید ساخت که این حس نفرت و بدبینی که میان برخی نورسان و جوانان است به مهر و شفقت تبدیل بیابد؟ ما اگر یک نفر رو گوییم که تو بد هستی و آینده بد شده رفتن میگیرد، ما باید در یک جایگی همون یک عامل رو باید پیش روی کار بیاریم که امین در سمت تربیه تنها با روحی امین خوانندگان رو با روحی برای نیک هدایت نمودن. اون عملی که آنها میکنن، اون حالتی که آنها میکنن، اون حرکتی که از طرف خوانندگان روی کار میآید، ما تنها در یک جایگی با روح گفت و شنید، با گذراندن صحبت‌های انفرادی، با گذراندن صحبت‌های پسیخولوژی، با گذراندن صحبت‌های روانی تنها ما میتوانیم به هدف‌های خود رسیم. اندیشه من اون است که ما امروز وقتی رسیده است که باید ریجه هر یک دقیقه کودک زیر نظارت گرفته شود. وقتی که همین در ریجه روزی خواننده فضای خالگی پیدا می شود، در اون حالت می تواند همون محیط بیگانه اطرافیون، یگان خصلت بده که امروز به واسطه می تواند به تربیه این کودک ضرر خود را رساند، البته وای در فضای همون معینه سر کودک جای خود را می گیرد و ما می توانیم با واسطه معین نمودن ریجه همساعته کودک ما می توانیم آن را زیر نظارت گیریم. و تنها یک نقطه دیگر است که همون ریجه نه تنها از طرف آموزگاران بلکه از طرف پدر و مادران زیر نظارت گرفته شود و چطوری که در اینجا هم کسبانی من قید نمودند که امروز جامعه در حقیقت امروز سهم جامعه، سهم نفران کلانسال، سهم رئیسان محله ها، سهم رئیسان جماعت ها، سهم رئیسان ناحیه ها رو نمیگوید، سهم مقامات های محل، سهم زنان سابقه دار، سهم همه آن جامعه که امروز میتواند از تجربه زندگی قطره برای تربیه کودک اگر سهم گذار باشد، ما میتوانیم کودک رو در روحیه درست تربیه نماییم. و در همین جا من میخواستم قید نمایم که امروز چطوری که قید نمودند، ما در اساس امر رئیسان شهر و ناحیه که به واسطه سرچشمه میگیرد از دستور و هدایت های پیشوای معظم ملت در تمام مؤسسه های تعلیمی، در تمام جماعت ها، در تمام محله ها وابسته، مخصوصا با وابسته به پیشگیری جوانان از همه گونه هر کردار و حرکت ها واخوری با اشتراک ساختارهای قدرتی، مقامات یعنی نهادهای قدرتی، با اشتراک تمام جامعه برگزار گردیده ایستاده است، ولی این هم باز هم کم است. گذراندن همه گونه چاره‌بینی ها، همه گونه آن کارهایی که در نقشه گرفتیم و طبق اون نقشه عمل میکنیم امروز نه اونقدر ثمره داده ایستادن، زیرا که همون اودیتوری که ما چاره‌بینی میگذرانیم، اما اودیتوری که واخوری میگذرانیم، خود همون اودیتوری برای شنیدن همون سخنانی که از جانب نمایندگان ساختارهای گوناگون میشود تیار نیستند. بله. من فکر میکنم که پیش از اون که واخوری گذرانده شود، پیش از اون که چاره‌بینی گذرانده شود، پیش از همه اودیتوری را درست تیار کردن در کار. پوشیدن نیست در تمام چاره‌بینی های امروزه که در شهر و ناحیه های ولایت ما دیگر جا ما میبینیم طریق آینه نیلگون بیشتر مادران اشتراک میکنن، نقش پدران نیست. و من فکر میکنم که همه این گفتار و این سخنهایی که از جانب نمایندگان مقامات ها میشود، مادر به فرزند به پورگی رساندن نمیتواند، زیرا که باری گران عائله امروز به پورگی به مادر بار شده است. چیزی دیگر بارگران تربیه انیخترش گوییم. چیزی دیگر انا چخیلی که به همه ما و شما معلوم است، ما از حکومت جمهوری تاجیکستان همین مشکلاتی که در تربیه امروزه نورسان و جوانان به میان آمده است به اینابت گرفته، 2 ینوری سال 2020 تحت رقم 1658
қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи низоми огоҳонӣ пешгирии ҳуқуқ вайронкунии ноболиғонро таҳия намуд. дар асоси ин қонун зиёда аз 20 принсип, ӯҳдадориҳо ва ҳамчунин 15 субъекти пешгирикунандаи ҷинояти ноболиғон муайян карда шудааст. ва пӯшида нест ки имрӯз аз ҳамин субъектҳо ҳамагӣ 3-4 субъект агар фаъол бошанд, боқимонда қариб ки дар ҷомеа имрӯз фаъолияти хуб надоранд. яъне нақши хуби худро намегузоранд. бале, дар ин ҷа ман як чиро қайд кардани ҳастам. ман ба ҳайси сармутахассис раёсати маорифи мақомоти иҷроии ҳокимияти давлатии вилояти хатлон кору фаъолият мекунам ва бевосита тарбияи наврасону ҷавонон ва пешгирии ҳолатҳои ҳуқуқвайронкунии ҷавонон дар раёсати маорифи вилояти хатлон ба ман вобаста аст. ва чӣ хеле ки шумо дар ин ҷо иброз кардед, имсол раёсати маорифи вилояти хатлон сар карда бо раёсати вазорати корҳои дохилии вилояти хатлон аз моҳи март дар моҳи апрел 2 маротиба бо тамоми кормандони соҳаи маорифи вилоят ҳам дар минтақаи бохтар ва ҳам дар минтақаи кӯлоб чунин як суҳбати ошкоро оиди пешгирии ҳуқуқвайронкунии ноболиғон гузаронданд ки дар ин суҳбат тамоми кормандони соҳаи маориф, мудирони шӯъбаҳои маориф, директорони муассисаҳои таълимӣ иштирок доштанд ва як суҳбати рӯбарӯ бо намояндагони мақомоти сохтори қудратӣ аз ҷумла раёсати вазорати корҳои дохилии вилоят доштем. ва ин то андозае тавонист пеши роҳи хеле ҳуқуқвайронкуниҳое ки дар муассисаҳои таълимии вилояти хатлон буданд то андозае кам кунад. яъне бо дастгирии худи раёсати вазорати корҳои дохилии вилояти хатлон дар муассисаҳои таълимӣ гузарондани рейдҳо аз ҷониби худи кормандони раёсати вазорати корҳои дохилии вилоят ба роҳ монда шуданд, танҳо бо мақсади кӯмак ба омӯзгорон. ман инҷа як чиро қайд кардани ҳастам ки агар давраи психологии синнисолии шахсро ба 4 давра тақсим карда бошанд, давраи аз ҳама нозуктарин ва мураккабтарини синнисолии психологии инсон давраи наврасию ҷавонӣ аст. вай зуд мегузарад, дар баъзе шахсиятҳо бо таъсиротҳои нек мегузарад, дар баъзе шахсиятҳо бо таъсиротҳои бад мегузарад. ва албатта ҳамун шахсияте ки бо таъсироти нек мегузаронад ӯ комёб мешавад, шахсияте ки дар ҳамин давра таъсироти бад мебардорад комёб шуда наметавонад ва оқибат пушаймон мешавад. мо дар таҷрибаи фаъолияти корӣ зиёда аз 40 соламон борҳо ба ҳамон нафар шогирдоне ки дар ҳамин давра ба ҳар гуна ҳолатҳо роҳ додану қонуншиканӣ кардану ҷазо гирифтанд вомехӯрем, онҳо аз ҳамон рӯзҳое ки ба ҳамин кирдорҳо даст заданд изҳори пушаймонӣ мекунанд. ва дар ин ҷа ман ҳамира таклиф намуданиам ки ҳамин давраи нозук, яъне ҳамин давраи хеле мураккаб ва ҳассосе ки шахсияти инсонро ҳамин давра ба камол мерасонад, мо бояд сар карда аз оила, омӯзгорон ва аҳли ҷомеа бояд ки ҷиддӣ истода кору фаъолият намоем ва ҳар як ҳаракати фарзандон имрӯз бояд диққату аҳамияти ҷиддӣ диҳем. бале, ташаккур. мо пеш аз ҳама бояд ки ба насли оянда я мулки обод боқӣ гузорем ва насли ояндаро дар рӯяи ватандӯстӣ, инсондӯстӣ ва аз худ намудани илмҳои замонӣ тарбия намоем, то ки онҳо тавонанд дар оянда ҳамин миллату ҳамин давлатро соҳибӣ карда тавонанд. дар ҳақиқат дар ҷа фикрҳои хеле зиёд шуд. ана қонунҳое ки нав дар бораи масъулияти падару модарро ба тария нав қабул карда шуд. дар ин ҷо аслан се ниҳод хеле гайғана. ниҳоди аввал оила, мактаб ва ҷомеа. ва бояд хайр кардан ҳамин ҷо ки дар як аз баромадҳояш роҳбари давлат гуфта буд ки кори таълим тарбия ин кори як соҳаи маориф нест, кори аҳли ҷомеа аст. ҳамзамон хайр карданем ки нисбати соли гузашта шумо ки аллакай дар муассисаҳои таълимӣ маҳфилҳо амал мекарданд, маҳфилҳои шоҳомотбозӣ, маҳфилҳои шоҳомот, теннис ва инчунин дар назди мактабҳо, дар назди муассисаҳои таҳсилоти иловагӣ мо чунин дорем, маркази дар рушди истеъдод ҳам ҳаст. ино ҷалб карда мешавад. дар ин ҷо чӣ хеле ки ҳамкасбони азиз қайд кардан, ин чорабинӣ кардан накун, чорабиниҳои гуногун кардан накун, наха чорабинӣ кардан. дар ҳақиқат ҳамин чорабино, ҳамин гуфтаҳоро агар мо ба тариқи самимӣ агар дар мактаб ба роҳ монем, агар дар ҳақиқат кори таълим тарбияи насли навбат дар шакли зарури ба роҳ монда мешавад.
асаба камбуди یعنی асоси در عمل تطبیق کردن تطبیق لازم. میشه و طوری صمیمی اگر ما در مکتبمون در روی نقشه نموند و خوریان ما طوری صمیمی گذرونیم و همین بی‌طرفی مخصوصا پدر مادر ما از بین بریم. مثلا چه خیلی گوش خواهی کردن کدوم برنامه گفتید علاقه برنامه هست مثلا کنسیسیون ملی تربیت است سال 2006 قبول شده است اینجا 18 رکن تربیت است چه خواهی کردن در مورد تربیت و پرستی چه خیلی مهر و وفا در بین هم فرزندان جاری کردن کار این هست این چیز فقط در اینجا چیزا کار یک کمبودی است در مؤسسات تعلیمی است من فکر میکنم نورسایی کادر باشه دیگه طرفش همین است که این کادر هست نگی کادر باید که مهارت کسبی اونها سطح دانش کسبی اونها در سطح بالا باشد چرا مثلا همین برنامه رایج هست از جانب حکومت جمهوری تاجیکستان ما در این باره اطلاع داریم ولی ما از شما پرسیدیم که چرا همین برنامه هست و چی برنامه باز پیشنهاد کرد که همین حس بدبینی و اختلاف از بین برود ما با محبت به هم دیگر بنگریم درست من خیلی خواهی کردم علاقه همین کنسیسیون ملی تربیت خودش یک برنامه است که در نمون همه 18 رکن تربیت در بر میگیره از اون هم خیلی که شما خواهی کردید و یک چیز دیگه اساسی در همین است که سبب کوستا گشتن تعلیم تربیت نسل نو است این پیش از همه همین بی‌طرفی پدر و مادر است با من مثال میارم از طرف دیگر از کتابخوانی دور موندن خوانندگان است ما یک مثال دیگه آوردم میتونم که مثلا قانون جمهوری درباره مسئولیت پدر و مادر در تعلیم تربیت فرزند بود عضو بطری نو قبول کرده شد اکثریت سنجش‌هایی که اوید همین قانون مثال در نویو میشن ما باور دارم فقط سمت معارف هم میبینن شعبه معارف یا مکتبا رو میبینن نسبت جماعت یا رئیس‌های محله در همین سمت چیکار کردن این یک طرف میموند ولون که تربیت اول اویلا گفته که بعد مکتب بعد جامعه شورای زنان شورای پسران بعد محفل‌ها در هر یک ناحیه وابسته به اجرایش محفل‌ها مرکز تحصیلات علاوه‌ای تأسیس یافتگی است بنابراین ضرور است که زیر نظارت گرفتن آن مرکزهایی که خوانندگان جلب کرده میشن از این خاطر نه همه خوانندگان این مرکز جلب کرده میتوانند اون سپارش نوازیر سوالی که به مورد بود که در هر یک مؤسسه تعلیمی چنین مرکزها تشکیل کرده شود و زیر نظارت گرفته شود چون که خوانندگان رو پورا زیر نظارت گیرند که در کدام سمت آنها فعالیت دارند نو بس از وضع تعطیل با قرار رئیس ولایت ختلان با قرار مشاوره ریاست معارف ولایت ختلان یعنی هر روز شنبه برای خوانندگان مؤسسه‌های تعلیمی آماده‌اند که روزی خوانش کتاب‌های بدیعی علاقه تشکیل کرده و رفته ایستاده است این هم باعث یعنی خوانندگان را از هر گونه مثال گروهایی که هست یعنی برطرف میکند و به مؤسسه تعلیم به کتابخوانی جلب میکند این بهترین یک اقدامی است که امروز ما باوری داریم خوانندای ما بله خوانندای ما علاقه با باوری گفته میتونیم که از کوچه‌گردی و از آواره‌گردی یعنی با خوانش کتاب‌ها جلب کرده میشود که این یک اقدام خوب است فرزند برای همه عزیز است و ادبش از وی باید عزیزتر باشد امروزها ما از تجربه دیدیم که پدر مادران برای فرزندان خود تمامی کوشش میکند که شرایط خوب فراهم بیارد برای فرزند خود و امروزها یک چیز نادیده میگیرند امروز باید پیشنهاد من همین است که خوانندگان مؤسسه‌های تعلیمی اولین درجه از خانه یعنی وقتی که با مکتب میروند اولین درجه با کتاب‌های فنی باید از طرف پدر مادران سفربر کرده شوند و در مؤسسه‌های تعلیمی آموزگاران فنی حتما نظارت کتاب‌های فنی رو درست به راه مونند و در ساعت‌های تربیوی البته که بر معنی حسی وطنداری و وطندوستی از طرف راهبران هستیم از طرف معاونین دیرکتور و از طرف خود دیرکتوران مؤسسه‌های تعلیمی بیشتر تبلیغ کرده شود و به راه مانده شود امروزها در ولایت ختلان یک اقدام عملی گردیده ایستاده است که این هم باشد عمومی گردانی مطالعه کتاب در بین خوانندگان و پیشنهاد میکردم که همین اقدامی که امروز ریاست معارف ولایت ختلان پیشه کرده است این اقدام در بین پدر و مادران در بین جامعه باز هم جدی یا اینکه مستحکمتر زیر نظارت گرفته شود چون ما میدونیم که کودکی که امروز کتاب میخواند و هیچگاه به هر گونه حرکت ها دست نمیزند و البته ما اگر توانیم امروز خواننده یا اینکه جوانان رو کتابخوان نماییم من باوری دارم که ما در آینده وابسته به اون مسئله های مبرمی که امروز بررسی نموده ایستادیم در این
масъалаҳо суҳбат намекунем. یک سرزمین سپاس برای اشتراک برای صحبت‌های خوب و سپاس‌های فراوان دیگر به بیننده‌ای که از اون سوی اکران ما رو تماشا می‌کنند وقت می‌یابند و اگر همین برنامه ما بیننده‌های عزیز که اینجا نماینده‌های سوهای معارف ابراز اندیشه کردند اطراف موضوع سبب و عامل‌های سرزدن مناقشه و نظام میان نورسان و جوانان برای اصلاح همین موضوع در جامعه یک کمی دست خیر داشته باشد، ما اهل ایجاد خود را موفق می‌حسابیم و عزیز داشتن امور و قیمت شمردن وقت انسان را به کمال میرساند، به موفقیت میرساند. بدین خاطر ما را ضرور است که واقعا هر لحظه عمر خود را غنیمت بشماریم و توانیم به خاطر پیشرفت و رشد و کمال رسیدن خود تلاش ورزیم. تمنا میکنیم صلح و ثبات، امن و امنیت در کشور عزیزمان تاجیکستان آفتابی ابدی باشد و در خاندان فرفرد ملت تاجیک خرسندی و شادی طنین انداز